እዚ ኣገልግሎት ድምፂ ሰላምና እዩ። ኣገልግሎት ሬድዮ ሰላምና ኩሉ ግዜ ምሸት ካብ 8 ፍርዓን ክሳዕ 9 ብ31 ሓፂር ማዕበል ይፍኖ። ሎሚ እውን ካብዝን ካብትን ዝብል መደብ ሒዝና ቐሪብና ኣሎና። ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ድምፂ ሰላምና ብዝተፈላለየ ማዕከናት ትፀባብይዋ ዘለኹም ነፍቅረኩም ሰማዕትና ሰላም እግዚኣብሔር ክበዝሓልኩም ጸሎትናን ትምኒትናን ምዃኑ እናገለጽና ናብዚ ንዓርቢ መደብና ብሓጐስ ንዕድመኩም። ፈለማ ሰሪዕናዮ ዘለና እቲ ሓውና ኣገልጋሊ ሳሚ ብተኸታታሊ ዘቐርበልና ዘሎ መንፈስ ኢዛቤል ዝግለጸሉ መገድታት ዝብል ንሎምን መበል 20 ነጥቢ ከቐርብ ተዳልዩሎ ሓቢርና ክንከታተሉ ኢና። መጀመርታ ግን ኣነ ዝስዕር እናበለ ሓውና የማነ ክዝምረልና እዩ። ሰላም ኣምላኽ ምስ ኩልኩም መደብ ረድዮ ሰላምና ትከታተሉ ዘለኹም ፍቑራት ሰማዕቲ። ኣብዛ ሓለፈ ተኸታታሊ ትምህርትና መበል 19 ተግባራት መንፈስ ኤዛቤል ዝግለጸሉ ሃይማኖታዊ በዓላትን መሳርዓትን ምብዛሕ ዝብል ርኢና ነርና። ሎሚ እውን መቐጸልትኡ ክንርኢና። ቅድሚኡ ግና ሓፂር ጸሎት ክንጽሊ። ቅዱስ ዘላለማዊ እግዚኣብሔር ኣምላኽና ነመስክነካ ኣለና፣ ስለቲ ብወድኻ ዝገበርካዮ ዓብ ምድሓን ነመስክነካ። ደቂ ቓልካ ስለ ዝኸፈትካልና ክትምዕደና ክትግስጸና ከተለብመና ስለ ዝፈተኻ ብርሃንን ጨውን ጌርካ ኸተመላልሰና ብኣና ብቕዱሳንካኻ መኣዛ ፍልጠትካ ኽትገልጽ ስለ ዝፈተኻ ተባረኽ። ደግነትካ ኸነውሪ ሓይሊ ቓልካ ይገለጽ። ዕረፍትን ሰላምን ይኹነልና ብስም ወድኻ ብስም የሱስ ጸሎትና ስማዕ ኣሜን። መበል 20 ተግባራት መንፈስ ኤዛቤል ዝግለጸሉ መንገዲ ቀጺልና ንርእዮ ድማ ነፍሲ ሰብ ብምጭናቕ እዩ። ኣብ መጽሓፍ መሳፍንቲ ምዕራፍ 16 ካብ 15 ፍቕዲ ከምዚ ይብል፣ ንሳ ኸኣ ልብኻ ዘይምሳይ ክነሱ ደኣ ከመይ ጌርካ ኢኻ እፈት ወኪአ ትብለኒ ዘለኻ? ሰለስተ ሰዓ ኣላጊጽካለይ ዝዓብዪ ሓይልኻ ብምንታይ ምዃኑ እውን ኣይነገርካንን በለቶ። ኮነኻ ኩሉ መዓልቲ ብዘረባኣ ላሕምሳብ በለቶን ምስ ኣሰቀየቶን ነፍሱ ክሳዕ ሞት ተጨንቐት። ኩሉ ልቡ ኸኣ ገለጸላ፣ ኣነ ኻብ ከርስደይ ጀሚረ ናዝራዊ ኣምላኽ እሞ ናብ ልዕሊ ርእሰይ መላጸ ኣይሓለፈን። ስለዚ እንተ ተላጺኹ ሓይለይ ካባይ ይኸይድ እደክም ድማ ከም ኩሉ ሰብ ከዓ ይኸውን በላ። ደሊላ ድማ ኩሉ ልቡ ከም ዝገለጸላ ምስራየት ነቶም ሹማምንቲ ፍልስጠማውያን ልኢኻ ጸዋዓቶም። ኩሉ ልቡ ገሊጹለይ እሞ ሕጂ ደይቡ በለቶም። ሽዑቶም ሹማምንቲ ፍልስጠማውያን እቲ ገንዘብ ኣብ ኢዶም ሒዞም ናብ ኣደየቡ። ንሳ ኸኣ ኣብ ኣብራኻ ደቀሰቶ። ሓደ ሰብኣይ ጸዊዓ ድማ ነቲ 7 ሽርበ ርእሱ ኣላጸየት፣ ክትመልኮ ኸኣ ጀመረት፣ ሓይሉ እውን ካብኡ ከደ። ኣብዚ ዘንበብናዮ ክፋል ብዛዕባ ታሪኽ ሲምሶን እዩ። መቸም ሲምሶን ክትዝክር ከለኻ በቲ ኣብ ማንም ካልእ ሰብ ዘይተረኣየ ሓይሊ ኢኻ እትዝክሮ። ነዚ ሓይሊ እዚ እምበኣር ኤዛቤል ማለት ደሊላ ምንጩ ክትፈልጥ እሞ ንዕኡ ክትሃርም ስለ ዝደልየት እያ ሰለስተ ሳዕ ሕቶ ዝሓተተቶ። ከምዚ እናበለት ኩሉ ሳዕ ላሕ ምሳብ በለቶ ነፍሱ ክሳዕ ሞት ተጨንቐት ይብለና ትቓል። እቲ ጭንቀት ክዓርፍቲ ኾይኑ ናይ ልቡ ክገልጸላ ኣለዎ።
ኣብዚ ከነስተውዕሎ ዝደሊ መንፈስ ኤዛቤል ንሓደ ነገር ከም ዕላማ እንተ ደኣ ሒዛቶ ክሳዕ ትረኽቦ ወይ እውን ትገብሮ ኣይትዓርፍን እያ ኣይትሕለልን እያ ኩሉ ግዜ እናመፀት እያ ላሕ እተብለካ ብፍላይ ኣብቲ መንፈሳዊ ዓለም ጸላዊ ሰብ ትኾንካ ክብርቲ ነፍሲ እያ እትሃድን ነፍሲ ሲምሶን በዚ ነገር እዚ ምስ ተጨነቐ እቲ ምስጢር ነጊርዋ ሓይሉ ዝርከበሉ ሰፈር ኣበይ ምዃኑ ብጋህዲ ነጊርዋ በዚ ነገር እዚ ኸዓ ክትመልኮ ጀሚራ ኣብ ቤታ ድብቕ ስለ ዝነበራ ኸዓ ጸጉሩ ቈሪጻ የሕሊፋ ሂባቶ ጸላኢ ኸዓ ንሕስያ ስለ ዘይብሉ ተቐዳዲሙ ነቲ ብርሃንካ ሓይልኻ ጻውዒትካ ምስ ኣምላኽ ትራኸበሉ መሰዊኢኻ ኮታ ምንጭኻ እዩ ዝወቅዕ ቀልጢፎም ከዓ ዓይኑ ጐጥጐጥዎ ይብለና ብድሕሪኡ ሲምሶም ከም ዝጥሕን ጌይራቶ እግዚኣብሔር ግና ምሕረተኛን ምሓርን ስለ ዝኾነ ሕነ ፈዲሉ ጐይታ የሱስ ኣብ ማቴዎስ 11:28 ክሳዕ 30 ከምዚ ኢልና ኣሎ ኣቶም ኩልኹም እትፅዕሩ ጾር ዝኸበደኩም ኣነ ክዕርፈኩም ናባይንዑ ኣነ ለዋሄ ልበይ እውን ትሑት ኣርዑተይ ፈኩሽ ጾረይ እውን ቀሊል እዩ ኣርዑተይ ጽሩ ካባይ እውን ተማሃሩ ንነፍስኹም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ነፍሲ ሰብ ብጐይታ ጥራያ እትዓግብን እትዓርፍን ካልእ ኩሉ ብዘይካ ፍርሃትን ጭንቀትን ካልእ የብሉን ነፍሲ ሰብ ኣእምሮ ፍቓድ ስምዒት ዝሓዘ ስለ ዝኾነ ኣዝዩ ብጥንቃቐ ክትሓዝ ኣለዎ ነፍስና ቀጻሊ በቓል ኣምላኽ ጌርና ተዘይሓጺብናዮ ንመንፈስ ኤዛቤል መጻወት እዩ ዝኸውን ነዚ ስለ ዝተረድአ ያዕቆብ ከምዚ ኢልና ኣሎ ኣብ ያዕቆብ 1:21 ስለዚ ንርኽሰት ዘበለን ብዝሒ ኽፍኣትን ኣርሕቑ ነቲ ንነፍስኹም ከድሕና ዝከኣሎ ትኹል ቃል እውን ብገርህነት ተቐበልዎ በዚ ትኹል ቃል እዩ ነፍሲ ዝድሕን ብዙሕ ግዜ ካብ ተመክሮይ በዚ መንፈስ እዚ ዝተጠቕዐ ሰብ ነፍሱ ዕረፍቲ የብሉን ብዝኾነን ብዘይኮነን ክጭነቕ ኢኻ ትርእዮ ስምዒቱ በዚ መንፈስ ተተወሪሩ ኣእምሩኡ ሰላም የብሉን ከምዚ ምስ ኮነ እዩ ሰብ ክንዲ ናብ ቃል ኣምላኽ ዝኸይድ ናብ ካልእ ከም ዝኸይድ ብምግባር ናብ ሜድያ ናብ ሰባት ከምኡውን መስተ ካልእ ይዕርፉን እዮም ዝበሎም መንገዲ ምስ ከደ ኣብቲ ናታ መጻወድያ እተእትዎ ክንደይ ብሉፃት መናእሰያት ብኸምዚ ኣገባብ ሒዛ ስምስም ኤዛቤል ከም ዝጥሕኑ ጌይራቶም ኣላ ኣብ ሓደ ኣንጎሎ ኮንካ ናይ ዕላልን መስተን ሕሜትን ብምግባር ነፍስኻ በዚ ኸተዕርፍ ትፍትን ነፍሲ ሰብ ክርስቶስ ጥራዩ ዝዕርፍ ካልእ ኩሉ ፍጹም ሰላም ዘይኮነ ዕግርግርን ማእሰርትን እዩ ዘምጸልካ ስለዚ ሓዋተየ ዝኾነ ሓሳባት ምስ ዝኾነ ጉዳይ ዝተኣሳሰረ ኣእምሮኹም ስምዒትኩም ክቈጻጽር ዝፍትን እንተኾይኑ ብድሕሪኡ እዛ መንፈስ እዚኣ ስለ ዘላ ብቓልን ብጸሎትን ክትስዕሮ ኣለካ ወይ ከዓ ካብ ኣሕዋት ሓገዝ ብምርካብ ክትላቐቕ ኣለካ ሱቕ እንተይልና ግና መልክዑ እናቐየረ ናብ ዝገደደ ከይከይድ ቀልጢፍና ረድኤት ክንረክብ ኣለና ንጉስን ዘማርን ዳዊት ኣብ መዝሙራቱ ተርኢናዮ ሰባኽን መምህርን ነፍሲ እዩ ዝነበረ ገለ ካብቲ መዝሙር ዝዘመሮ ተርኢና ነፍሰይ ንእግዚኣብሔር ባርኺ ነቲ ዝተገብረልኪ ኣይ ትረስዒ ይብል ኣብ ካልእ ኸዓ ንምንታይ ነፍሰይ እትውኽኒ ገና ንኣምላኽ ምድሓነይ ክመስኩነ እየ ንነፍሰይ ከም ጡብ ዝሓደገት ቈልዓ ሱቕ ኣበልክዋ ይብል ካብዚ ንርድኦ ንነፍሱ በዚ ፍልጠት እዚ ገይሩ መሊእዋ እዩ ከተሸግሮ ኸላ ኸዓ ቃል ኣምላኽ ገይሩ ስቕ የብላ ነይሩ ባህሪ ነፍስና ተርኢናዮ ምስቲ ዝሓየለ እዩ ዝኸውን መንፈስና ተሓይሉ ነፍስና ኸዓ መንፈሳዊት ትኸውን ስጋና ተሓይሉ ኸዓ ስጋዊት እያ እትኸውን ስለዚ ምስቲ ዝሓየለ እያ እትጽመድ ነዚ ፈሊጥና መንፈስና ብሓይሊ ከነበርትዖ ኣለና ኣብ ዕብራውያን 4:12 ተርኢና ቃል ኣምላኽ ህያውን መስለጥን እዩ ነፍስን መንፈስን መፈላለዮ ኣካላትን ኣንጉዕን ክሳዕ ዝፈላለዩ ትሰጥም ኣብ ምሕላንን ሓሳብ ልብን ከዓ ይፈርድ እዩ ይብሎ እዚ ማለት ቃል ኣምላኽ ሲ ናብቲ ዝተሰወረ ዝተሸፈነ ኣብ ኣካላትና ዘሎ ከይተረፈ ብምእታው ጥዕና ይህበና እንህቅኖ እንሓስቦ ነገራት ከዓ ከም መስትያት ኮይኑ ይፈርድ ኣዝዩ ዝገርም ነፍስን መንፈስን ሲ ዝረአ ዝጭበጥ ነገር ኣይኮነን ግናኸ ኣብኡ እውን ከይተረፈ ኣትዩ የናግፈካ ነፍስና በዚ ምግላጽ ቃል ኣምላኽ ተዘይ ኣሲርናያ ክትሃልል ትኽእል እያ ስጋዊ ሓሳባት ከይትእንግድ እሞ ንኣእምሮና ጭንቀት ከይትመልኦ ናብቲ ምንጪ ህይወትና ዝኾነ ሓይሊ ክርስቶስ ኣትያ ከይተዕገርግረና ምስ ኣምላኽ ግዜ ንውሰድ ሱላሚት ኣብቲ ሳልሳይ ምዕረፍ ጥቕሲ ሓደ ከምዚ ኢላ ኣላ ብለይቲ ኣብ ዓራተይ ነቲ ነፍሰይ እትፈትዎ ደሊኽዎ ግናኸ ኣይረኸብክዎን ኢላ ኣላ
ኣብዝን ተርኢና እቲ ግዜ ለይቲ እዩ። እቲ ትደልየሉ ዘላ ቦታ ኸዓ ኣብ ዓራታ ኾይና እያ። ናይዚ ውፅኢት ፍሉጥ እዩ፣ ኣይትርኽቦን ኢኻ። በቲ ቕኑዕ ግዜን ቦታን ኢኻ ንክርስቶስ እትረኽቦ። ነፍስኻ ዘርዊ ኸዓ ይኾነልካ። ክንደይ ሰባት በቲ ቕኑዕን ኣገባብን ስለ ዘይደለይዎ ኣይረኸብዎን። ከምቲ ኣብ ምሳሌ 4:20 ዘሎ ንዝረኽበን ህይወቱ ንብዘሎ ስጉኡ ኸዓ ፈውሲኤን ዝብለን ፈውስና በቲ ቕኑዕ ኣገባብ ምስ ንደልዮ እዩ ዝርከብ። ነታ ሳምራዊት ሰበይቲ እኮ ጐይታ መጀመርያ ነቲ ነፍሳ ዝኣሰረ ነገርኡ ፈትሕዎ፣ ብድሕሪኡ ምስ ርእሱ ኣላልይዋ። ስለዚ ነፍስና ካብ ጭንቀትን ካብ ፋሉል ሓሳባትን ክትሕሎ ምእንቲ ቃል ንሃባ ንምላኣያ። በዚ መገዲ ዝጥራይ ኸዓ ክንዕወት እንኽእል። ከምቲ ኣካልና ብዝተፈላለየ ዓይነት ማእዛ ዘለዎ መግቢ እንተዘይሂብናዮ፣ ብዝተፈላለየ ጉድለታት ዝሳቐ ካብ ኩሉ ዓይነት ቫይታሚን ካብ ኩሉ ዓይነት ማእዛ ምስ ንህቦ ግና ነቲ ኣካልና ዝጠቅም ኩሉ ስለ ንህቦ ዱልዱል ኣካል እነጥሪ። ከምኡ ድማ ብዝተፈላለየ ምግላፅ ቃል ኣምላኽ ነፍስና እንተ ደኣ ሰሊምናያ ካብ ከምዚ ዓይነት ናይ ጭንቀት ሃዋህው ክትወፅእ ትኽእል እያ። መበል 21 ተግባራት መንፈስ ኤዛቤል ዝግለጸሉ መንገዲ ኸዓ ንቡር ዘይኮነ ፍትወት ሰብ ተእትወልካ። ኣብ ካልኣይ ሳሙኤል 13 ካብ 1 ክሳብ 3 እንተርኢና ከምዚ ይብለና፣ ድሕሪዚ ኸዓ ኮነ ንኣብሶሎም ወዲ ዳዊት ታማር ዝስማ መልክዐኛ ሓብቲ ነበረቶ፣ ኣምኖን ወዲ ዳዊት ክኣፍቀራ ንሳ ድንግል ነበረት እሞ ኣምኖን ገለ ክገብራ ከም ዘይከኣሎ ስለ ዝተረኣዮ ኣምኖን ብምኽንያት ሓብቱ ታማር ክሳዕ ዝሓምም ሓሳቡ ኣዕገርገሮ። ኣምኖን ድማ ዮናዳብ ዝስሙ ወዲ ሽምዓ ሓዊ ዳዊት ፈታዊ ነበሮ፣ ዮናዳብ ከዓ ኣዝዩ ብልሕ ሰብኣይ ነበረ። እዚ ታሪክ እዚ እንተርኢናዮ ንቡር ዘይኮነ ፍትወት እዩ። ብምኽንያት ሓፍቱ ታማርሲ ክሳዕ ዝሓምም ሓሳቡ ኣዕገርጊርዎ፣ እቲ ተላዒልዎ ዘሎ ፍትወት ክቆጻጸሮ ኣይከኣለን፣ ናብ ሕማም ወሲድዎ። ከምዚ ዓይነት ተርእዮ ኣብ ብዙሓት መንእሰያት ዋላ እውን ኣብ ኣመንቲ ይረአዩ። ብፍላይ ጸቒጠ ክዛረበሉ ደልየ ዘለኹ ግና እቲ ኣብ ኣመንቲ ዝኸውን ነገር እዩ። ምኽንያቱ ዓለማውያን ኣብ ኢዳ ስለ ዘለዉ ዋላ እውን ዘይክርድኦም ይኽእል እዩ። ኣብ ኣመንቲ ግና ኣብ ውሽጥና መንፈስ ቅዱስ ስለ ዘሎ ይሕግዘና እዩ፣ ነቲ ነገር ኣለሊና ደው ክንብል ማለት እዩ። ክሳዕ ናብ ሕማም ዘስዕብ ፍትወት ሰብ እንታይ ክትብሎ ትኽእል? ሰብ እኮ ኣብ ልብኻ መጎስ ይረክብ፣ ትፈትዎ፣ ምስኡ ክትከውን ትደሊ፣ ከተዕልሎ ትደሊ፣ ካብዚ ሓሊፉ ክትቈጻጸሮ ዘይትኽእል። ሓሳባትካ ኣጨኒቑ ዓገር ጊሩ ዓራት ዘትሕዘካ ግና ምንጩ ካብቲ ኣኪት መንፈስ እዩ። እቲ ኣዝዩ ዝገርም ግና ኣምኖን ልዕሊ ዓቕሙ ፈትይዋ ጸኒሑስ ምስኣ ምስ ደቀሰ ብኡ ንብኡ ዋዕል ሕደር ዘይብሉ ኣዝዩ ብርቱዕ ጽልኢ ጸልኣ፣ ካብኡ ክትከይድ ከዓ ሰጒጉዋ። እንታይ ትብሎ እዙይ? ልዕሊ ዓቐን ፍትወት ክልተ ዕጽፊ እቲ ፍትወት ከዓ ጽልኢ፣ ንቡር ዘይኮነ ኣጋንንታዊ እዙ። ኣብ መወዳእትኡ ኸዓ ኣምኖን በዛ ዝገበራ ግብሪ ሞት እዩ ኣስዒብሉ። ሓዋ ንታማር ማለት ኣብሶሎም ቀቲልዎ። ካብዚ ታሪኽ ንመሃሮ ነገር ኣብ መንጎ ዕቡድ ፍትወትን ጥዕና ዘለዎ ፍትወትን ንቡር ወይ እውን ዘይንቡር ፍትወት ሰብ ብኸመይ ንፈልዮ፣ ከምኡ ውን ምንጩ ካበይ ምዃኑ ምልላ እዩ። نبر من سعرني انا يسر شبابي مسايكاب نبر من سعرني انا يسر حليب باغا بمعكل بتعقينات تمرتي لو تيجر قابيتم تكانات حيلي عيد حنرنين نبر من سعرني انا يسر شبابي مسايكه
سمعتنا أسعباب بيلون إتي بحونا دكتور أماني إل زغرب زلو تاريخ بيتا كريستيان زبل عب معراف سلستي دحري هواريوت بيتا كريستيان زبن عبوتاتن دحري نكيان قبائتات بيتا كريستيان زغلس مبل تشعي كفال حزا حفتنا فيبن أم مسمر الله حبيرنا كنكتا تلعينا مسايكا بكونيك سيابي مسايكا بكونيك سيابي سعراني أنا يسير مني قاومني أنا يسير معرف سلسة دحر حواري ويت بيتا كريستيان قال أي زمنا بوتات دحريني كأيان قبائتات بيتا كريستيان سلسة ميتن إسان أربعة كساب سلسة ميتن سمانين حالا عم تمهرت وعزونا مأكلاي زمن مبارسي حافشة وخونتات اتسلتون زبها العالم كابرئنا حجنا بصفحة تانت تعستو كنحلف قبائتات بيتا كريستيان منافقنتن أقدمنا خمس رأيانيو نبيتا كريستيان أم بلقال عين سالساين زمنات قلت عينت بودوه تاتيو زقط مازنة برا اتحادة كامن قسترومي زقط مازنة برا سدتيو ازي سدت ازي بزسكح كحمة قدي كايد نيرو قاليو بهزبي قابل علي كريستيان أمنتي ورد نيرو قاليو دماء باتي من قست بعال وزقب برزنة برا سدتيو كاب اني بعال بوليكارب جميركا بزعبا كريستيانات بسماء تنت حليفهم بفلايكوا اتي بمن قستاوي أواجات زقب برزنة برا سدت قابل علي أمنتي زيادة قد أتي ورد من بارو تاريخ بيتا كريستياني نقرنا قبا إيه إفيسون 430 حدن دحر لدتا كريستوس أب كونستانتينيا ويكا كونستانتينوبل بحق نمت أيني بيتا كريستيان عبي باب زرحاو قبا إيه تخايدو كم تزرع أنايو نقاريساوي تمرتي كونستانتينيا مخطم تقام زقبرت اللوزة قرات رايكونن زي مالتكن نزي تمرت زي صبو بدحر زي أي تلعلون مالتا يكونن قال إدما أتني منفس كروس من النتكوينو كم أملح كم الله كم زلو بمؤمانو من النت سلاسين محبر أننا نتقرى لا يمتيو قناخة أزي بزي زخونة كالق قل ليو خنو بالتاريخ أهف قدرنان باربعة ميتن سلاسان حدن دحر لدتا كريستوس لبتا كريستيان أمونتا أملي ساقة نتقر بفلا يقوى عمان النت ودز نبرا أمال خاخة تاقة نتقر زدر رخا نقر تخستا إزا قديمنا خمد تقسنايو نستروس التباحة لقواسة محبر أنتوكيا ناي كريستوس أملاحون سبقاون بحري كل التزير رخب تسبق تاتيو إلو مسمحارة زمتقيو نايزو كوبايك عند أخيبا بطوم بكيرلوس ويكا سايريل بعال اسكندريا التقابو لعلقلتا ميتو زخونو قاسوتي تخايدو أبو دما أبو نستروس توقزا كيرلوس أبزو كوبايز لعلى تراخ نورو خلو دقفتي نستروس نورو أنتوكياوين ديحيرو ممممتوم نتوساني تقومو زو ماستات سلاسا زخونو أنتوكياوين قاسوتكا نكيرلوس زو قزكو ناني أوتو ديحيرو قنا بربعتا ميتن سلاسان سلاستان ديحر لجيتا كريستوس زوم كلتا زا السماع مع حد امنتو تقبرا ازي دحرواي امنتو ننستروس زو قسكوينو كيرلوس دما اتقبولو حساب انتوكيوين نبرا معراباويت محبر اقديمان امنتو كيرلوس تقبيلاتو نبرت ازي دما عبسقام من باسناي كريستوس دي تسانعه امنتو نبرا كم دزبل امنتو ايو ازي بازي دما ويتان يسوس كريستوس اتحادو ود عملاخ نفس اعمرو زولو فتوم عملاخن فتوم سبن مخانو نأمن كم أملاح كرم زبانات كاب أبوتو ولده أمو دأتا معالتات دماء نسوم انتانان نمدحنان كاب دنقل ماريام سبقوينو تو ولده كم أملاح مس أبو حدا بحري قالوو لكع كمانا دماء حدا تسبقتا قالوو حدا نتكلتا بحري قالوو مو حدا كريستوس حدا ودي حدا قويتا مخانون أمن بزمر الدق زيدنا قر حدا نت اتقال زخونا أملاح السقاب مباسون سب مخانون مستقدس دنقل أولادي تا أملاح ويقع تيوتوكوس دماء كابستت انسلا جميرو مستقب از وصولو مقدس سقاو حالا مخانون امن بزعباتن قويتا املكتو او انجيلاتن مل اغتاتن اتقلت سنة ملوكو تاويان نقالا كابزي كم نحادا اكال زملكات قيروم زرود اوو كال قدما ازن خلطة بحريات كافيلوم كم زر ايوو نفلد ازن مالت اتخبور نملوكوت كريستوس اتتوحتقنا نسب او نتو يملكتوو ازو تسيتنا يقوب اي افيسون لو توم كلتا وقنات كسما معتبهايلو زتا سنديو نجزي دماء بيتا كريستيان زي سماع معانت برخبت انتقونا نستروس حانسا كابستو وقزل لأوان جميرو نابز مقان زغمت ايك علن مهرو كريستو ساويس نمولوكوت ويكا كريستولوجي بأمرو سقا مقنزابو كندي زي شقر كام زي نبرا دماء كابت زي كاراخر زي نبرا نتبطات كن ردو انغل كتيلنا نتي اب كيل كيدون اتقابرا تاريخاوي قبائي كن ملكتينا قبائي كيل كيدون 451 حدن دحل لدتا كريستوس أبزي زمن بزي كاتي نستروس نبهاري كريستوس عمل كيتو زمهارو منافقاوي مهرو كالق ممرزل عالو مهرو دما نبيتا كريستيان كت إموا أزي كاب اسكندرياز نبرا قواسا محبر أو تيكوس زبهاليو مسؤون
قال ديوس قروس اتبهالة اسكندرياويس نمولوكوتاو الليك نبرا عمرت مهرونايزوم كلتا ممهران كريستوس سابنتو مس مولوكوتو توواحيدو توواحيتون زبليو از مهروز واسيخو كريستوس قدم كلتا بحري نيرو دحرقنا حدا بحري ترايو زلو ويبل ليو ابونا محبر رومين از مهروزي بزرعي اما جمريا نيو تيكوس وقزو ديحروقنا هاتي مارسيان نزخوم ادما كالو منافقاوي مهروتات زملكت كوبعي ككايت اوهن بربعته ميتنا ربعان شعاتن دحر لدتا كريستوس دتا قبرة قبعوي او تيكوسن ديوس كوروسن توقزو اتنينيك ايان كونستانتينيان كومون اب افوسون اتوستا كلتا دبدابيتات كيرلوس كومو دما ليوزو تصحفو توم زبل تصحفات بسرعات بسينودوس تصنع انتخونا حاتي مارسيان بيتا كريستيان حدا وستانن تقلالن امنتوخ توتس بمدفافقو كالكيدوناوي امنتوخ وتسك على امنتوخ كالكيدون تقلالي كخوان تبحيلو نزوم كلهم أبقوا بعيتات أتل على أمنتو تحت أرنفة. أنتو خنا أبقى لما داي كلن أتل محبرات سمامي عينك بحال أيك علن. كميسي دي عيرو حدا في اللي تل عليو. نابسق بمئتاونا قن أزو أمنتو أنتي كمزبل نرأة. أزي سينودوس نتوم نمستير سقاوي سقام الباس ناب كلتنة تقولت زمقلو نستروس التوقزولو يتعرر. نتوم ملوكوتنا يتحادا وديك سك أيق الزبلو دما كاب كنت يساقوق. نتوم وهدت ويس مبراز كل تبحري كريستوس كم دولو تستبهلو كم اوتيكوس يتعرر نتوم ملكع باريا كاباناز وصلو سبنت سماياوي ويس كال زي سباوي كرت على ويلوم سحاس ويوغز أبوليناريس التخصصلو دما نتوم ويتاك انمموهو حدو كل تبحريات نيروو دحريو قنا حدا بحري علو زولو يوغز اوتيكوس زي التخصصلو كم مورو توم قلوسات أبوتات بحدا دمت وقينا اتحادن بينو زخونا ودي قويتان يسوس كريستوس فتصم بملوكوت فتصم بدما بسبنة مخانو نفس امرون اكالن كمزلون امن املاقي مو مستقبو خبحادة بحريو كمسب دما مسانا كبحادة تسبقتيو بزيكا بحاتيات بخلو خمز خمانا ايو املاك المزبنات كب ابو تولي ايو ابز دحري معالتات قناء نمدحانا كب دنقل ماريام اتاولادي تا املاك تيوتوكوس كمسب كونو توليدو ازا حادة نسو زخونا كريستوس اتودي قويتا حادة بينو ولد بغلت تبهري تقلت بزي متحنفات دما ينبر بزي ملوات بزي ممققال بزي مفللاي اتي نتقلنا ناي تبهري بغل اقواكاب تحرنتو اي إلن قناخ اتي نتقلنا ناي نفس وكف بحري كم زنبورو تعقبو اللو قلت ايو بحري ابحادة اكالن تسبتن حبيرو اللو كم تقتم نبيات بزعبو تزاربو ويتا يسوس كريستوس بعلو كم زمهارون ومنتو توم ابوتات كم زحلفلنان حارا نسو اتودي بين ولد املخ اتقال ويتا يسوس كريستوس دا ايقو منبر اي تفلالين ويس ناب كلتا اكال اي تخفلن قبا اي كيل كيدون درات زخونا مقلت امنت كريستنا باور او دما امنتو كريستوس كهب اي كونن اتعلام ازنبرا مالت مورو كريستوس ويكا كريستولوجي نمهاب اي كونن زهكن قناخا بقوندو عمو قوام نمنافقاوي مهروتا تبحيلو كم درات مهرو قوينو زقلقل امنتو ايو ابزتن كريستنا ابتزبن كبده ترعي اربعة منافقاوي مهروتا تخوني نروخبو كم تقدمنا زغلتناو اتقند ادهبو زنبره املكوت كريستوس يوسوس ويكام صرا اريوس فطوم سبنتو صرا ابوليناريس ابزي مقاقل حدنت اكالو صرا نستروس كومون ابزي متحنفات اكالو صرا اوتيكوس تترنيفو يركب ازو كله امنتو مهرو كريستوس مسنرئقا نايتقد ميكيل قيدون اتغبره سلاست عبيت كوبايتات مالت نيقايا كونستانتينيا كومون افيسون مسرت حساب تتقليلن رغبو دحر زي أمننات كريستوس زتكورة زغونا عبي منافقاوي تمرت تلعيلو قنبل أين غيلن اتي حمارات نايت أمنتو كالكيدون قناع عبتي حدا أكال بغلتا بحري زبل تتقليلون رخبو اتقال بزي قلمت حات ملوكوتيو مثل نايز دما كلتن عانا ندك أسب زولونا وسدم ازي كلت يفتيمو عي تحاوسن تنتقات إلو دما أين برن نسو حدا أكاليو اتي نبتا كريستيان ناب حدنت كم تقاعتب على حساب نيحات اي مارسيان قال وطيتيو أمتيو حدا نتا محبر أبكلت عبيت كفل زمكل زارئي شعو تزارئو بحافة شعو كتريو كلها مهروتات كيرلوس أنتوكياويان كونستانتينيا ناي فلافيوس ناي تورتوليان كمون ليو منتوتات زكاتتئو جناقة عبت مقلت مننت كريستوس اتأكال بغلتة بحرئيو أمون قوزبلو وقنات معرابن كاب حدا بحرئيو زبلو وقن مبرقن فلليكونا إذن أبعبي ممقق على مرحب كساح جدما ناي قبطي أورتودوكوس نأمنتو قبعي كالكيدون كي تقبلوتو تنبرالا إذا ناي مقلت إتات فللي نابسنا ملوكو تاوي فللي مرحب بحاكي إزي خفلا لزقبو دينيرو عبت مجمريا أزيو أقداسي مسارتاو حك بزعبا كريستوسي زنبرا سلزخا سنو عطروا قما ناي أمنتو بزعبا سمنتو كلو وساني نبرا
ድሕሩ ዝመፀ ንኽልቲኡ ከቀራርብ እተባህለ ናይ 553 ድሕሪ ልደተ ክርስቶስ ከምኡውን 680 ድሕሪ ልደተ ክርስቶስ ጉባኤታት ቁንስጠንጤንያ ግና ኣብ ቀንዲ ነገር ዘይኮነስ ኣብ ፍልሊ ቃላት ምድሃቡ መሰረታዊ መፍትሒ ክምፅእ ኣይከኣለን። እምበኣር ከ ክሳብ ሕጂ ገለፃ ናይ እምንቶ ኬልቄዶን እንተ ንሰናይ እንተ ንግናይ ይቕፅል እንሆ። እምንቶ ሃዋርያት ወላካ ሃዋርያት ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ካብ መፅሓፍ ቅዱስ ውፃእ ዝፀሓፈዎ ነገር ከም ዘሎ ክሳብ ሕጂ ብታሪክ ዝተረጋገፀ እንተዘይሓለወ ብልማድ ግና እምንቶ ሃዋርያት ተባሂሉ ዝፍለጥ ሰነድ ንረክብ። እዚ መብዛሕትኡ ምሳብ መፅሓፍ ቅዱስ ዘሎ ትምህርቲ ዝመሳሰል ንረኽበሉ ኢና። ግና ኸ ካብ 40-50 ዘመን ዝመፀ ሰነድ ምዃኑ ታሪክ ክዝርስና የረጋግፆ። ነዚ እምንቶ እዚ መብዛሕትአን ካቶሊካውያንን ፕሮቴስታንትን ኣብያተ ክርስትያናት ክቕበልኦ ከለዋ ኣብ ምብራቃዊት ቤተ ክርስትያን ካብ ኣኽብሮ ተሓሊፈን ኣይግልገላሉን እየን። ካብዚ እምንቶ ዝመንጭወ ገለገለ ምህሮታት ካቶሊካዊት ቤተ ክርስትያን ግና ንረክብ ኢና። ኣብነት ድማ ካብቲ ሕብረት ቅዱሳን ዝብል ሓሳብ ንቅዱሳን ምምላኽ ወይ ከዓ ቨነሬሽን ከምኡውን ንዓፅምቶም ምዕቃብን ካልእ ናምፀእ። እቲ እምንቶ ከምዚ ይብል፣ በቲ ኩሉ ዝኽእል ሰማይን ምድርን ዝፈጠረ እግዚኣብሔር ኣቦ ኣመን ድማ ብወዱ ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ኣመን ካብ መንፈስ ቅዱስ ተጠንሰ ካብ ድንግል ማርያም ትወልደ ብጶንጦስ ጲላጦስ ተሰቐለ ሞተ ትቐብረን ናብ ሲኦል ወረደን ብሳልሰይቲ መዓልቲ ካብ ሞታት ተንስአ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን እቲ ኩሉ ዝኽእል እግዚኣብሔር ኣቦ ድማ ተቐመጠ። ካብኡ ድማ ንህያዋንን ሞታትን ክፈርድ ክመፅ እዩ። ድማ ብመንፈስ ቅዱስ በታ ኣድማሳዊት ማሕበር ብሕብረት ቅዱሳን ብሕድገት ሓጢኣት ብትንሳኤ ስጋን ናይ ዘለኣለም ህይወትን እኣምን። እዚ እምንቶ ሃዋርያት ተባሂሉ ዝፍለጥ ሰነድ እዚ ምስ ናይ ጉባኤ ንቃያ እምንቶ ተመሳሰልነት ኣለዎ። ከም መሰረት እምነት ድማ ጠቓሚ እንተዘይኮይኑ ጎዳእ ዝኾነ ነጥቢ የብሉን። ግና ኸ ሃዋርያት ከም ዝፀሓፉ ሰነድ ጌርካ ክርአ ኣይግባኣን። ከመይሲ ብኦም ከም ዝተፃሕፈ ታሪኻዊ ሓቅነት የብሉን። ክብራት ሰማዕትና ኣገልግሎት ድምፂ ሰላምና ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም። ብኢንተርነት ንእትከታተሉና ኣብ መርበብ ሓበሬታ www.salamna.org ትረኽቡና፣ ከምኡ ውን ብፌስቡክን ብዩቲዩብን ኣብ ቮይስ ኦፍ ሰላምና ትረኽቡና። ሕቶ ርእይቶ ወይ ከዓ ከተበርክትዎ እትደልዩ ሓበሬታ ምስዝህልወኩም ቮይስ ኦፍ ሰላምና @yahoo.com ኢልኩም ስደዱልና። ጽባሕ ነጸብራቕ ሕይወት ዝብል መደብና ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም። ሙሳይካብኮነ ሲያብሄር መንዘዕራኔ ነየስር መንካወመኔ ነየስር ዝነብር መንዘዕረኒ ኣነ የስር እግዚኣብሔር ምሳይካብ ዝነብር መንዘዕረኒ ኣነ የስር ምሳይካብ ኮነ እግዚኣብሔር ምሳይካብ ኮነ እግዚኣብሔር መንዘዕረኒ ኣነ የስር ካውመ ደይ ረስ ትሪ
نبر من سعراني انا يا سر يا بيه مسايكابس نبر